خان صاحب کوں اساں ایویں آکھسوں بھئی غیرت دی گولی کھاوے، بریانی نہ کھاوے۔ مہربانی کرو، اللہ دا ناں ہے، خان کوں گھن آؤ۔ انشاءاللہ، انشاءاللہ آسی سائیں۔ عمران خان دی پارٹی مکمل جیت ڳئی، اساں مطمئن ہیں۔ اچھا۔ اساں کوئی نہیں ساݙے نال دھاندلی تھئی۔ صحیح ہے۔ اساں آکھوں بھئی دھاندلی ہے، نون لیگ والاں دی کار پیپلز پارٹی والے نہیں پٹے۔ چینل بالکل سرپرائز کیا، the channel صحیح روان دا، مبارکی دا کہ the channel مقبوض نہیں ہے۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کملا سرائیکی، میں سید سحر مہدی۔ امید کریندے سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اساں وی اللہ آل محمد دی کرم نوازی نال، تہاݙے پیار نال، تہاݙیاں دعائیں نال، تہاݙیاں محبتاں نال الحمدللہ ٹھیک ہے۔ ہسدے رہو، وسدے رہو، آباد و شاد رہو، لائک، فالو، سبسکرائب کیتی رہو۔ اڄ دا مزیدار ولاگ کریندے پئے ہیں، امید نال شروع، جتھاں جتھاں ساݙے چاہوݨ والے ہوسن، یقیناً اللہ آل محمد دی حفظ و امان وچ ہوسن۔ تساں وسدے رہو۔ ایویں تھوڑی جئی لسٹ تے ویندے پئے اپݨی روزی روٹی تے، تے تساں رہسو ساݙے نال نال۔ سب توں پہلے سائیں انصر نقوی محبتاں ݙیندن، کمال مہربانی۔ فضل عباس محبتاں ݙیندن، کمال مہربانی۔ ذاکر علی رضا سرگانی صاحب محبتاں ݙیندن، کمال مہربانی۔ سید احسن شاہ بخاری کاٹھ گڑھ سادات وچ محبتاں ݙیندن، کمال مہربانی۔ کامران شہزاد محبتاں ݙیندن، کمال مہربانی۔ زہر خان سرگانی صاحب محبتاں ݙیندن، کمال مہربانی۔ سید احمد رضا نقوی بھانجن میݙے محبتاں ݙیندن، کمال مہربانی۔ سید حباب مہدی عرف کملا سرائیکی میݙے چھوٹے بھائی ہن، جیڑھے ساݙے ڈرامیاں دی زینت بݨے رہندے ہن۔ اصل ناں وی انہاں دا ہئی کملا سرائیکی، او ہݨ لئیے ہوندن بلوچ ٹرمینل تے، منیجمنٹ انچارج ہن، محبتاں ݙیندن۔ مخدوم صاحب کمال مہربانی تہاݙیاں محبتاں دی۔ عطاء اللہ خان سرگانی صاحب محبتاں ݙیندن، کمال مہربانی۔ ضیغم عباس بلوچ محبتاں ݙیندن، کمال مہربانی۔ جام ٹی وی محبتاں ݙیندن، کمال مہربانی۔ بلال سواگ محبتاں ݙیندن، کمال مہربانی۔ صفدر خان گوپانگ محبتاں ݙیندن، کمال مہربانی۔ زبیر ٹک ٹاکر محبتاں ݙیندن، کمال مہربانی۔ ایس کیو نقوی محبتاں ݙیندن، کمال مہربانی۔ فیاض حسین سرگانی صاحب محبتاں ݙیندن، کمال مہربانی۔ بلال لودھرا محبتاں ݙیندن، کمال مہربانی۔ وکیل خان محبتاں ݙیندن، کمال مہربانی۔ عیسیٰ خان محبتاں ݙیندن، کمال مہربانی۔ غفور حسین کربلائی محبتاں ݙیندن، کمال مہربانی۔ سید مسجود مہدی بھانجن میݙے اسلام آباد وچ محبتاں ݙیندن، کمال مہربانی۔ خضر خان بلوچ محبتاں ݙیندن، کمال مہربانی۔ یاور خان بلوچ محبتاں ݙیندن، کمال مہربانی۔ مصطفیٰ اعوان محبتاں ݙیندن، کمال مہربانی۔ مصطفیٰ بھائی محبتاں دی کمال مہربانی۔ اے کراچی دن، ساݙا ٻہوں پراݨے انہاں نال تعلقات ہن، محبتاں ݙیندن سائیں، کمال مہربانی۔ مرتضیٰ حسن محبتاں ݙیندن، کمال مہربانی۔ سردار عمران علی خان عنایتی بلوچ محبتاں ݙیندن، کمال مہربانی سردار صاحب۔ سید مدثر عباس نقوی میݙے چھوٹے بھائی ہن، سعودیہ توں محبتاں ݙیندن سائیں، کمال مہربانی۔ سارے دوستاں کوں لو you تھی ڳیا، ویندے پئے اپݨی روزی روٹی تے، تے تساں رہسو ساݙے نال نال۔ فائنلی سئیں اساں ایں ٹائم پہنچ ڳئے ہیں بستی جویا، ساݙے نال لڳدی وستی ہے۔ کاظم بھائی جوئے فیملی نال تعلق ہے انہاں دا، انہاں کول حال احوال گھندے ہیں، انہاں دی گپ شپ تہاݙے نال وی شیئر کریندے ہیں۔ السلام علیکم لالا کاظم، کیا حال ہے؟ ٹھیک سائیں، خیریت سے ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے، ٹھیک۔ اڄ بڑے خوش خوش کھڑے ہوئے، خیر ہے؟ خوشی دی کیا وجہ؟ خوشی ہے جو کوئی حکومت اچھی بݨ ڳئی۔ اچھا۔ تے خوش ہی خوش رہسوں۔ تے عمران خان صاحب تے آہدن بھئی اساں اپوزیشن وچ ٻہسوں۔ او ہݨ سائیں خان دی مرضی، عوام دا حق ادا کر ݙتا ہے۔ صحیح ہے۔ ہاں۔ او اپوزیشن وچ ٻہوے، او حکومت کرے، تساں اوندے نال ہیوے۔ اساں اوندے نال ہیں۔ تساں آہدے وے بس ساݙا خان ہووے، باقی کچھ ہووے تے بھاویں نہ ہووے۔ باقی ہووے تے۔ اچھا، ٻیا طبیعت سے ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے۔ اگر خان آ ڳیا اقتدار دے وچ، کیا ملک دا خوشحالی آ ویسی۔ اچھا۔ ہاں۔ ملک دا نظام چینج تھیسی انشاءاللہ؟ انشاءاللہ تھی ویسی۔ اچھا، خوشحال تھی ویسی ملک؟ خوشحال تھی ویسی۔ چلو، ٻیا تہاݙی طبیعت سے ٹھیک ہے؟ اللہ دا شکر۔ کاروبار کیویں ہے؟ ٹھیک ہے، ٹھیک ویندا پیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم انکل جی، کیا حال ہے نا؟ وعلیکم السلام، پیر سحر شاہ، ٹھیک ٹھاک؟ الحمدللہ، طبیعت سے ٹھیک ہے سائیں؟ اللہ دا شکر ہے، ٹھیک ٹھاک۔ الیکشن توں پہلے وݙے جذبات ہن، الیکشن خیر نال تھی ڳئے، ووٹ کیں کوں ݙتا ہیوے؟ ووٹ سائیں اساں غیرت دی گولی کھادی ہے۔ اچھا۔ انگوٹھا کالا کیتا ہے۔ بریانی کھا کے منہ کالا کونی کیتا سائیاں۔ او کیویں سائیں؟ با کجھ ہن نا مسائل جیڑھے لوکاں کوں پتہ لڳ ڳیا ہوسی۔ جیڑھے بریانی کھا کے ووٹ ݙے انہاں منہ کالا کیتا۔ منہ مارا کالا کیتا۔ اچھا، جنہاں غیرت دی گولی کھادی انہاں انگوٹھا کالا کیتا۔ انگوٹھا کالا کیتا۔ منہ کالا کونی کیتا۔ منہ کالا کونی کیتا۔ اچھا، ہݨ خان صاحب کوں کیا مشورہ ݙیسو سائیں؟ خان صاحب کوں اساں ایویں آکھسوں بھئی غیرت دی گولی کھاوے، بریانی نہ کھاوے۔ اچھا، او کیا وجہ؟ اگر بریانی کھاسی تاں کم الٹا تھی الٹا تھی ویسی۔ غیرت دی گولی کھاسی تاں وت ملک انشاءاللہ سیٹ تھی ویسی۔ جیویں عوام کوں پیار ہݨ ݙیندی پئی ہے، وت وی ایویں عوام پیار کرے۔ ہاں، ایویں کرے۔ اچھا۔ تے عوام دا بھرم رکھے۔ اچھا۔ ہاں۔ چلو، مہربانی سائیں۔ عوام بڑی محنت کیتی ہے جی۔ ایویں ڳالھ، ایندے وچ کوئی شک نہیں۔ ٹھیک ہے سائیں، مہربانی، مہربانی۔ اچھا جی، اساں ایں ٹائم موجود ہیں راجن شاہ موڑ تے۔ اے ساݙا ویور ہے، ساکوں پیار ݙیندا ہے۔ میں آکھیا چلو ساݙے ویوراں دی وی تاں ویڈیو ہووݨی چاہیدی ہے۔ خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے، تساں حال ݙیو۔ الحمدللہ۔ ناں تے اپݨا ݙسو چا۔ جی، احمد خان۔ احمد خان پٹھان۔ جی ہاں، جی ہاں، راجن شاہ موڑ۔ اچھا، ماشاءاللہ۔ انشاءاللہ ساݙی پی ٹی I ٻہوں اچھی ویندی پئی ہے، انشاءاللہ ساݙی جیت ہے۔ اچھا۔ عبدالمجید خان نیازی ساݙا ایم پی اے، ایم این اے جیت ڳیا ہے۔ صحیح ہے۔ اساں لالہ مشتاق کریانہ سٹور دکان دے وچ کھڑے ہیں۔ صحیح ہے۔ ساݙی انشاءاللہ پی ٹی I بڑی بہترین کشکش کھا ڳئی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی ہاں۔ ماشاءاللہ۔ اچھا، ساݙے نال محبت دی کیا وجہ ہے؟ بس تہاݙے ایسے مجھ پی ٹی I دے بندے جی، ویسے تہاݙے نال محبت کیتی کھڑے ہیں۔ اساں پی ٹی I دے نا، ساݙا تے چینل ہے، اساں تے ہر کہیں دی رائے چاڑھݨی ہوندی ہے چینل دے اتے۔ جی ہاں، جی ہاں۔ جے ساݙیاں ویڈیو پسند آندیاں؟ نہیں، تہاݙیاں ویڈیو میکوں بڑیاں پسند لڳدیاں۔ اچھا۔ جی ہاں۔ مزہ آندا ہے؟ مزہ بالکل وی مزہ آندا ہے ویڈیو دا۔ چلو، جی ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ سئیں خان جی، مہربانی۔ کوئی پشتو اچ پیغام تے ݙیو چا ساݙے ویوراں کوں۔ چینل بالکل سبسکرائب کیا، دا چینل صحیح روان دا، مبارکی دا کہ دا چینل مقبوض نہیں ہے۔ ویری گڈ، ویری گڈ، مہربانی۔ اچھا سئیں، نیازی بھائی کولوں آئے کھڑے ہیں، نیازی بھائی دی رائے گھندے ہیں کیونکہ اے کھڑے ہیں پی پی نال۔ انہاں دا کیا خیالات ہے، انہاں دی زبانی تہاکوں سݨواندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ الحمدللہ سئیں، الحمدللہ۔ جیڑھی ڳالھ رہ ڳئی تے الیکشن دی، الیکشن عمران خان دی پارٹی مکمل جیت ڳئی، اساں مطمئن ہیں۔ اچھا۔ اساں کوئی نہیں، ساݙے نال دھاندلی تھئی۔ صحیح ہے۔ اساں آکھوں بھئی دھاندلی ہے، نون لیگ والاں دی کار، پیپلز پارٹی والے نہیں پٹیندے پئے، ہار تسلیم کر ڳئے۔ ہار تسلیم کرݨا وی جوان مرد۔ ساݙے سردار کہہ رہے ساکوں سبق ݙتے، او آکھے اساں ہار ڳئے ہیں۔ صحیح ہے۔ انشاءاللہ فکر کرݨ دی کوئی صحیح ہے۔ کوئی ضرورت نہیں، تہاݙی شادی غمی دے وی شریک تھیسوں، انشاءاللہ تہاݙے شانہ بشانہ تہاݙے نال چلسوں۔ صحیح ہے۔ اللہ تعالیٰ عمران خان دی وی زندگی کرے، انشاءاللہ حکومت پاوے، اثر آتے کوئی آوے، عوام دا انشاءاللہ کوئی کم ملک دا بہتر تھیوے۔ ملک دا بہتر تھیوے، ساکوں اے نہیں فلاݨا آوے، فلاݨا آوے۔ صحیح۔ ملک دے بارے کر چنڳا سوچے۔ تساں اپݨی پارٹی کوں ووٹ ݙے کے مطمئن ہوے؟ اساں مطمئن ہیں، اساں اپݨا کیڑھا ساݙا اپݨا حساب کتاب ہے، فرض حساب بھگتا ہے۔ چلو، مہربانی۔ اساں مطمئن ہیں۔ مہربانی، مہربانی، مہربانی۔ اساں سئیں ایں ٹائم پہنچ ڳئے ہیں اسٹیشن راجن شاہ۔ اے ساݙے دوست ہن حسن خان لاشاری۔ پورا ناں اپݨا ݙسایا چا۔ محمد حسن خان لاشاری صاحب۔ لاشاری بلوچ۔ اے سئیں موبائل گھدا نے، کیڑھا موبائل ہے سئیں؟ اے ہے سئیں ٹیکنو کیمن 20۔ اچھا، اے اپݨے ویوراں کوں ݙکھاون۔ اے کتنے دا آیا سئیں؟ اے ہے سئیں 41,200 دا۔ اچھا، ایندی ریم روم ساݙے ویوراں کوں ݙسائے۔ ریم روم ہے سئیں 256 جی بی میموری ہے تے 8 جمع 8 ریم ہے پئی۔ اچھا۔ جی ہاں۔ اے چلائی کھڑے وے یا حالے ہݨ کھلے؟ اصل تے نہ بھلدا تاں کھڑا سئیں، ہݨے ہݨے ولا موٹر سائیکل تے ہامی تاں واسطے چیتر لا کھڑے، پیسے ݙیوݨے پوندے نا، اوں ویلے تہاکوں پتہ بندہ تھوڑا کنفیوز تھیا کھڑا ہوندے۔ اچھا، اے ٹک ٹاک واسطے گھدا وے موبائل؟ جی انشاءاللہ، تہاݙے ویور ساکوں ݙیہدے رہ ویندن ٹک ٹاک تے۔ مہربانی، مہربانی۔ اپݨی I D دا ناں ہی ݙسو چا نا۔ I D دا ناں ہے ایچ ایس این بلوچ۔ بلوچ، خیر ہووے، بلوچاں دی خیر ہووے۔ بلوچ کھڑے کیندے نال ہن؟ P T I. خیر ہووے۔ پتہ تاں ہے تہاکوں۔ اسی ساکوں تے پتہ، ساݙے ویور کوئی ایسے ہوندے نا جیڑھے نویں آندے۔ مہربانی کرو، اللہ دے نائب خان کوں گھن آؤ۔ انشاءاللہ، انشاءاللہ آسی سئیں۔ اے پوری پاکستانی قوم ہی چاہندی ہے۔ بالکل۔ اور اسی پاکستانی کیا، پاکستان توں ٻاہر والے لوگ وی چاہندے نے۔ بالکل، ایویں چاہندے۔ جی۔ ٻیا ہیوے ٹھیک ٹھاک، طبیعت سے ٹھیک ہے؟ چلو مبارک تھی ڳئی سئیں موبائل دی۔ تے تہاݙے کول کھاندے کچھ مٹھائی کھویندے نا تہاݙے کول؟ اچھا۔ واہ بھائی واہ، آؤ سئیں، اے مٹھائی وی گھن آن، واہ بھائی واہ، ہے کیش ہے سئیں؟ ݙیکھ گھنو نا۔ اچھا۔ آؤ۔ اے سائیں حسن بھائی جیڑھا ہے مٹھائی گھن آئے نے، کیڑھی دکان توں ہے؟ اتھاں کافی دکان ہن نا دربار تے اپݨا اسٹیشن تے۔ المدینہ جابر ہوݨی کول۔ خیر ہووے، تہاݙی زندگی دی خیر ہووے۔ اچھا سائیں، اساں تے کھاندے پئے ہیں، تساں کھاندے وے تاں آؤ، ست بسم اللہ۔ اے تاں ساݙے میکوں مبارک ݙیوݨ آ، میں دکان تے میں مٹھائی کھویساں تہاݙے ویوراں کوں۔ چلو ٹھیک ہے سائیں، مہربانی، مہربانی، thank you, thank you. Finally سائیں، کافی لیٹ تھی ڳئے ہیں، اندھارا تھی ڳیا، تہاݙے سامݨے ہر پاسے اندھارا ہے۔ ویندے پئے گھر، تہاݙی مہربانی، تساں ساکوں محبتاں ݙیندے وے، ساکوں برداشت کریندے وے، اپݨی رائے توں آگاہ کریندے وے ساکوں، تہاݙی کمال توں کمال مہربانی۔ امید کریندے ہیں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہووے، کمنٹس وچ لازمی اپݨی رائے ݙیوݨی ہے۔ ہسدے رہو، وسدے رہو، آباد شاد رہو، لائک، فالو، سبسکرائب کیتی رہو۔ ایں ویڈیو دا کریندے اتھائیں اینڈ۔ اگر ہے زندگی جیندے رہیوسے تاں کل نویں ویڈیو وچ ملسوں۔ اتھائیں اللہ سوہݨے دے حوالے۔ پاکستان زندہ باد۔